أمرتي من جمع قرتي وتكم عروللا أدقويتي صيون دنقل مريم يهوت نخخلا مسايكوني بقني كمتي بقران ايو زهرا ما يتسألوتكي نابيتي يوحاس قدفيو. سلام فتواتن كورانن أمن العالم تركو نيشان علي بيتسب بزلهم هو سلامكم بزح ترفير لي كورات حواتي أنكو عدما ناو علي بسلام مزاهم نيلو معنتي فيديو تخون كاعني دك عبيت وي معري واغا ناي جزا مسرحي كمن سمينتو تيندينو بلوكيت اني حوز ازاريه حيزلكم مزيز انهو سكعبيت فزامة تخاتاتلو نيشان علي حدش تزخونكم سابسكرايب نبارات زخونكم كعا لايك شير ناغوركم أبرتاتعني لايك شير نتقول لي كعا كاولبينا مسكن كيا كورات حواتي مالتيو لو معنتي واقع سمينتو كومنتسي سمينتو وسيخي بهذا اللو حق ريوس كت أي قلنا زولكم نيركم سمينتو تاخوين حزقوعي لا بس حتى سرح سامي اللي تاخوين وسيخي لو معنتي خايدة حتى تهله لك عبيد واي سمينتو نشتن وسخ غير لا مالتيو بقو أنصار دمو برات بتعمق أني سلو باي ذا واي سمينتو جازيها نغطامد يبلاش وكاي برات جازيها نغطامد بتعمي قونجيو اي بلاشي اي سبرن برات ما امت جازاتها ليكم يو سلازي برات بتعمي انسهلو لك عبيد واي سمينتو جن نشتن وسخ رئينا نيهو بمتاي مغنيات وسيخو نزلوون كرئينا سكعبيدي فتامد راح تخاتاتلو مالتيو انا واغا سمينتو بناي سمينتو كنجمرمو كاو خاني نابرت واغا كنكايرينا مالتيو سمينتو واغا قدمي ثلاث قرم سومن ديخون سومن يقبريه واغاني سمينتو كابز سهرحنا شحن كلتميت نربعان شحن كلتميت حمسان بزي حنيرة سكاب مسافري وبذز حجازهم مسافري شحن كلتن حمسان مسافري كاب عالتهم دمو شحن كلتميت نربعان ياو بعسر أش مسافري اللنجل بذز حن مستجازو ناتي عامير سلازخانة كومي جيرو كل أخالكم يلا تاريخ لكم نيرة أنا لو ما عند سمينتو كاب شحن كلتميت نربعان ناب شحن 300 ثانية داي فازنها بمنتاي مغنيات توسخ كفلا خلهو فابريكا تطو بالجيرات تخوين وسخ قالي له طيق خلهو ناي فابريكا شكري هنا ناي مخاين شكريو نفط اون وسخو ايز بحر زلو سمن زيرو مونيش تنعكركرنيو نعوتات يمسلني زرو سمينتو وسيخنيو ياو اطا علي ناي 8 قرشي ناي 7 قرشي وسيخو زنيو حزون ያው አመስራህ ትርከው ተለተለ ገዛኹም መፍጻሚዩ ማለትዩ ካው ተዘሐጉስ ነገር ታዩ ተንዲነ በጣም ይቀንሳሉ ይበል ይዘብል ማርያምን ይበል ይዘብል እና ዋጋ ተንዲነ ከር خلنا ከበዓል 16 ጀምሮሞ በዓል 16 ናይ ቱርኪ ተቀዳማይ ጽቡቅ ብረት ማለትዩ 3220 ያው ኒ 16 ያው ብዙሕ ሰብ ስለዘይ ይሰርሖ ኣነው ዚ ዋጋ ሓሲሩ ደ ካቢሩ ብዙሕ ያቅልወልን ግን 3220 ኣነ ብጣዕሚ ዘትኮረላታ እያ ካብ 14 ብታሕቲ ዘሎ እዩ ምክንያቱም ተሰብውን ብኡ ዝሰርሕ ኣብዝሓ ማለት እዩ 14 ኣብዛ ሓለፈ ቪድዮ 2550 ነይራ ናይ መጨረሻ ዝሰራሕዋ ቪድዮ ሎማ ሓንቲ ግን ስሚንቶ 78 ቅርሺ ክውሰከሎ 78 ደግሞ ብረት ቀኒሱ ነይብለኩም بعد 14 كلتشحن 480 كوين النهو سلازي ناي 7 قرشي قرناش كيرو النهو بدن بنتحر تدراريركم ببزح توسيركم دمو 10 تقنيسو قليل يكونن انا كبرات حواتي نفط قصالاي فيديو مسغاري مالتيو نعاي كترخو تراليو ناي جزا مسرحي سمينتو ديو برات ريو زهان يخون حجز يخون ناجزاهم كوسدلكم تداليكم أول ناجزا أحتريو بتشا بيسكم سربرايز قبلكم تدالي مالتيو نعيك ترخو تدالي سلكو أزرعي كأمت الكمية مالتيو داويلكم ترخو نتخليهم بزيرو تشعات 59 61 59 سبعلكم داويلكم ترخو نتخليهم بغادتها مسمر بمسنجر كعني بتقرنا بالتسفشلكم سارش تقركم ترخو نتخليهم مالتيو كبرات حواتي سلازي نافت أزأل فيديو كنساقر كلنا بعل 10 تخلطة إنا هرئي بعل 10 تخلطة العلش حين شو منتا متر نيرو لما عنتي شحن شو عتي 209 بس إحنيهم مالتيو
ካብኡ በዓል 10 ኢና ክርኢ በዓል 10 እውን ንእሽተን ቅናሽ ገይሩ እንሆ ብ1270 ኮይኑ እንሆ በዓል 10 ማለት እዩ እንደና ብ1200 ተወሪዳ በእውነት ኩሉ ሰብ ክገዝእ ኣለዎ ገዛ ክሰርሕ ዝሓሰበ ብጣዕሚ ቆንጆ እንሂ ዋጋ ብረት ባይዘወይ ብጣዕሚ ማለት እዩ ካብኡ በዓል 8 ዝሓለፈ ቪድዮ 800 ኢለኩም ነይራ 10 ቅርሺ ቀኒሳ 790 እንሆ ማለት እዩ ናይ ብረት ነኪ ዝበለ እዚ መስል ካብኡ ከዓኒ እዚ ኩሉ ብረት ገዝእ ካለኩም ስታፋ ግድን ከልየኩም ስታፋ ማለት ቢምና ኮለን መሕቆፊ ማለት እዩ ስታፋ በዓል 6 ቁፅሪ ንኪሎ 180 በዓል 6 ታዝቃጠነት እያ ካብኡ ንሕርሽ በዓል 6 ዝቃጥነኩም ኮይኑ ደሞ በዓል 8 ገዚእኩም ኢኹም ስታፋ ትሰርሕዎ ማለት እዩና በዓል 6 ስታፋ 180 እዩ ሽቦ ንኪሎ 240 ሚስማር እዚ ቀዊዕ ዘይብሉ ናይ ኦም መዋቃሪ 225 እንሆ ይብለኩም ክብራት ኣሕዋቲ እና ብጣዕሚ ቆንጆ ዕዳጋ እዩ እንሆ ብዘይካ ስሚንቶ ካብኡ ዋጋ ብሎኬት ክንርኢ ከለና ብሎኬት 43 ቅርሺ በዓል 15 በዓል 20 ደሞ ኣይረኸብኩን ኣጋጣሚ ይጠየቅኩን ግን ተመሳሳሊ እዩ ናይ ቅርሺ 2 ቅርሺ ብቻ ልዩነት እምበር ተመሳሳሊ እዩ 15 20 ማለት እዩ እና ከምዚ ይመስል ናይ ገዛ መስርሒ ካብኡ ዋጋ ሕፃ እዩ ሕፃ ተመሳሳሊ እዩ ቅናሽ ገበረን ይወስኸን እስከ 46 ጻጻር እስከ 55 ማለት እዩ ካብ እምነ እውን ካብ 24 25 እዚኦም ተመሳሰልቲ እዮም ንግዚኡ ማለት እዩ እና ክብራት ኣሕዋተይ ናይ ሎማዓንቲ ዝነበረ ናይ ገዛ መስርሒ እዚ ይመስል ነይሩ ብዘይካ ስሚንቶ ቆንጆ ዕዳጋ እዩ እንሆ ሕዚ እውን ገዚእኻ ምንሳሕ ይበልፅ ዝብል ምክንያቱም ሕዚ ቀውዑ እንድዩ ብዙሕ ሰብ እየሰርሕን ብዙሕ ሰብ ናብ ቤተሰቡ ሓገዝ ዓፂድ ይውህድ ቤተሰብ እዩ ዝሕግዝ ካብኡ ሓንቲ ኢኮኖሚ ብጣዕሚ ክባር ስለዝኾነ ሰብ ብዙሕ ግዜ ይሰርሕ ኣይፈልጥን ክጥይቆም ከለኹ ብዙሕ ገዛ የለን ንዑ ይቀንሶ እዮም ዝብልኻና ዝሮ ስሚንቶ እውን ናብ ምኽባር ገፁ ይዘብል ዘሎ ያው እንግዲህ ክብራት ኣሕዋተይ ንምርህራህ ዝኣክል እምበር ውሳነስ ናይ ባዓልትኩም እዩ ካብዚ ብዝዘለለ ከዓኒ ክሰርሐልኩም ትደልይዎ ቪድዮ ኣብ ኮሜንት صحاف ليهم ማለት እዩ ክብራት ኣሕዋተይና ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ደሞ ኣይትረስዑ ሰሰናይ ክብራት ኣሕዋተይ ባይ ባይ أمرتي من جمع خالتي وتكم عروللا أهدقويتي صيون دنقل مريم يهوت نخخلا مسايكوني بقني كمتي بقران ايو زهرا ما يتسألوتكي نبيتي يوحس قدفيو